مسئلہ کیا ہے سائیں؟ مسئلہ کیا ہے؟ سر، ایک ملازم کے ساتھ ہوا ہے ہمارا جھگڑا۔ صحیح ہے۔ اس چیز کا جھگڑا ہوا ہے، اس نے بولا ریڑھیاں پیچھے کرو۔ یہ 4 دن پہلے کی بات ہے۔ ملازم کس چیز کا ہے؟ کرانے کی بات ہے بھیا، وہ ملازم ہے کمیٹی کا، وہ اس نے اپنے مڈے بھیج دیا۔ کل ایک اور خبر ہے۔ پیسے مانگے، پیسے نہیں دیے اس کو۔ فیصلہ کیتے، تیری پتا انہاں نام ہے، اس نے چھرا مارے، انہیں بندہ بھائی ہے وہ۔ ٹی ایم ایچ ملازم ہے۔ دلاور کو چھرا مارا ہے، پہلے بھی دلاور کو مارا ہے انہوں نے۔ بندہ نہیں بچا، نوجوان۔ ہسپتال گیا تو کوئی پتہ نہیں، پتا چا گیا۔ چھرا کہیں مارے؟ تیری بھٹے دے بھرا مارے، تیری بھٹا ٹی ایم دے وچ ملازم ہے۔ جی ہاں، جی ہاں، بھرا۔ زبیر۔ زبیر۔ ناں ساکوں نہیں آندا صحیح۔ ساکوں ناں نہیں آندا، تیری بھٹے دے بھرا۔ شکلوں سنڄاݨ دے۔ اچھا، اچھا۔ مارا کیں کوں، انہاں ناں کیا ہے؟ دلاور کوں مارے، دلاور کوں۔ دلاور ملک۔ دلاور چھوہر ہے، سبزی والا کوں چھوہر ہے۔ مارݨ والا تیری بھٹے دا بھرا، جیڑھا ٹی ایم دے وچ ملازم ہے۔ ہݨ پولیس کیا کچھ آکھدی ہے؟ 4 وڄے ساݙا روزی the time ہووے، کھڑے روڈ کوں پراٹھے ہووے، کھلی کھڑی۔ کوئی کمیٹی والا اتنا بدمعاش کوئی نہیں جیڑھا تیری بھٹا بدمعاش ہے۔ ساݙی عزت کتنی، معاوضہ کیتا ونڄے۔ نمبر 2، ساݙے نال کمیٹی والا کوئی نہ ہووے۔ ساݙے پیسے گھٹ۔ ہم تے ساݙے کلے کمیٹی والا کوئی بندہ ساݙے ریڑھیاں دے نال نہ ہووے۔ نہیں، نہیں، انہاں کوں کسی کو انصاف نہ ملو۔ جب تک کسی سے بندہ سارے نماز پڑھ کے انہیں دستی آئے کو کیوں؟ سب چھرائی تے نہیں مارے، انہوں نے اپنے بھائی، ذرا سا کھڑے ہو، چپ ہے، چپ، اس طرح ہٹ دے، اس طرح ہٹ دے۔ اچھا،